ناظر نوامی نیوز میں خبرن سلسلو جاری ہے ان وقت ان کپرو ما خبر دین تان ايڊيشنل سيشن ڪورٽ کپرو جي حڪم تي کپرو پوليس کپرو لگ اڈا موري گوٽ سالم درس ۾ زميندار اعجاز درس جي زرعي زمين تي ڇاپو هاني عورتن بارن سميت پنج هارين کي بازياب ڪرائي ورتا هارين جي بازيابي لاءِ ڪورٽ سگوري ۾ ارچند بيل درخواست ڏني هئي بازياب هارين ۾ ڪرشن بيل تاري زال ڪرشن بھگوان پٽ ڪرشن جمال پٽ ڪرشن تيجا دي ڪرشن ۽ ٻيا شامل هارين موجب زميندار جبري پوريو ڪرائيندو زميندار موجب ان هارين کان ڪو به جبري پوريو نہ پے ورتو نہ وری مو اٹکا کھانگی جیل آئے بے پاسے ایس ایچ او کپرو موجب بازیا بارن کے اج واسطے دار کورٹ میں پیش کیو ویندو مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com